السلام عليكم الغزولة ديالي، كي دايرين؟ لاباس عليكم؟ كنتمنى يا ربي تكونوا بخير وعلى خير. المهم ما غادي تفهموا والو في هذا الفيديو صراحة. كنت غادي بديت لكم واحد الفيديو اخر، كنت كندير لكم فلوج اخر فيه المهم روتين مع شوية الاكل والمهم ما علينا. سينو شنو بغيت نقول لكم؟ باللي مراد مني جا بزاف د الحاجات، غنخليكم مع لا فيديو ودابا ما غاديش نعمل لكم داكشي اللي كنت وجدت انا ديجا في لا فيديو، باسكو سينو غادي يجي طويل. ما نقدرش نوصف لكم الفرحه ديالي غادي توصلكم من الفيديو، خليكم مع الفلوج. يلا حبيباتي بيزو ليكم. Salut à tous les amis, je prends le contrôle de la vidéo une minute pour faire une grosse surprise à Hanan. Pour vous expliquer rapidement, ça fait pile un mois qu'on a ouvert le site maintenant hananchannel.com que vous connaissez bien sûr maintenant. Et c'est le site qui a très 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 bien marché. Ce mois-ci, il y a eu des milliers et des milliers de commandes et vraiment je pèse mes mots. Il y a vraiment eu plusieurs milliers de commandes. Le site a très très bien marché et on a fourni, moi et Hanan, surtout Hanan, un travail acharné. Je vous dis pas le nombre de nuits blanches qu'on a passées à vous préparer les commandes, vous préparer les colis pour vous les envoyer en temps et en heure, à vous choisir les meilleurs produits possibles. Attendez. Oui, voilà, à vous choisir, sélectionner les meilleurs produits possibles, de la meilleure qualité possible et, comment dire, avec le prix le minimum possible. Comme vous voyez sur le site, les prix sont très bas. Donc du coup, vous en êtes content et on en est très content. On a reçu vraiment des milliers de commandes, mais ça nous a demandé vraiment un travail acharné. On vous le dit pas tous les jours, Hanan, elle vous le dira pas parce que, voilà, elle est comme ça, elle est fière, hein, elle a pas besoin de vous le dire. Mais on a vraiment fourni un travail acharné et donc pour fêter ça, j'ai passé la journée dehors avec mon pote pour chercher des cadeaux à Hanan, mais des cadeaux comme j'en ai jamais acheté, comme elle en a jamais eu pour le moment. Même moi, j'ai jamais eu des cadeaux comme ça. Je vous montre vite fait. Hop, voilà. Vous avez vu, hein, une marque qui commence par LV et une autre qui commence par beurre. Je vous laisse la surprise quand Hanan va ouvrir. Et donc, voilà, je vous filme. Je vais vous filmer la réaction en direct de Hanan. Ça risque d'être épique quand elle va voir ce que je lui ai pris. Il y a des cadeaux pour elle. Il y a un cadeau pour Sam aussi. Il y en a un petit peu pour moi aussi. Mais surtout pour Hanan. Les plus gros cadeaux, c'est pour Hanan. Et on va voir sa réaction. Voilà, je vais pas parler plus longtemps. Je vais monter à la maison. Je vais lui donner et on va voir sa réaction. À tout de suite. Chérie, j'ai une surprise pour toi. Papa! Papa, il est là, papa! C'est quoi? Attends, tu filmes moi, j'ai le truc. T'es habillé ou pas là? J'ai les pyjamas. Oh là là, mon plan, il va falloir être habillé ou pas? Non, j'ai pyjamas, mais je sais pas grave. Vas-y, mets mes bien, voilà. J'ai pyjamas. J'ai des grosses. J'ai des grosses surprises pour toi. T'as vu quelque chose de Vas-y, va t'asseoir, va sur la chaise devant. Il n'y a pas la place, il y a les Va sur la chaise devant le radiateur. Non, je suis en train de faire les commandes. Regardez, quand je vous disais qu'on c'est vraiment un travail acharné, c'est vraiment un travail acharné. Va t'asseoir sur la devant le radiateur. Il n'y a pas la place là, tout est débordé. Devant le radiateur, assis-toi. T'as la même poids que moi. Waouh! T'as vu quoi? T'as vu quoi? Elle est malade! Assis-toi. Ah, c'est toi, je vais te donner un peu. On va commencer. C'est quoi de ça? On va commencer par celui-là. C'est pour fêter le premier mois du site. Arrête, Sam, c'est pour fêter le premier mois du site. Elle a dit de ton père aussi. Attends Sam, attends Sam. Non, non, on fait pas comme ça avec les affaires comme ça. Laisse-moi, ça c'est pas des affaires normales, Sam, c'est dangereux. Attends, Sam, touche pas, s'il te plaît. S'il te plaît, attends, viens par là. Comme ça, parce que là, ils vont dire, il a jamais vu quelque chose. Mais vraiment, c'est la première fois que j'ai eu. Bah, c'est rien. J'ai hein. eu quelque chose de luxe, mais vraiment, c'est la première fois de ma vie.
J'ai Tu peux voir comment il est? Personne m'avait offert quelque Ah là, on voit chose pas bien de avec la luxe. lumière, mais regarde. Ouais. Vas-y, montre. Fais Oh voir devant. my Devant. god, c'est la Fais voir meilleure devant. chose du Burberry qui soit existée dans la vie. Parce qu'il n'est pas trop chargé avec ce truc-là. Je savais que tu voulais un truc qui est à Pas chargé, moitié avec une exactement. couleur et moitié. J'aime pas beaucoup quand c'est trop fait comme ça. J'aime pas, sauf l'écharpe. L'écharpe, ça passe. Chérie. Chérie. Ah, merci beaucoup. Je t'ai laissé le rouge à lèvres de là. Tu fais pour T'aimes moi ou bien? pour T'aimes bien ou Julien? pas? T'as beaucoup de sel. Le benet, c'est la première fois que j'ai eu. C'est la première fois de ma vie que je prends quelque chose de luxe dans mes mains. Vraiment, c'est la première fois. J'avais jamais une amie qui a un truc de luxe, un même Nardo Fidé ou là. C'est la première fois, c'est toute la première fois. Il est magnifique. Le téléphone parce que j'avais plus de batterie dans le mien. Il souille derrière, Ah, on c'est voit mieux. bon. Pourquoi on voit largement mieux avec ton téléphone alors que c'est le Parce que même? le tien, non, le tien, il est rempli, même moi, sur les photos, si Non, t'as mais le remarqué. tien il est clair. Moi c'était Exact. c'était sombre. Vas-y comme ça avec cette lumière. My God. Attention, je pense que tu vas le montrer sur toutes ces coutures. Aïe, j'arrive plus, hein. Allez, je passe au deuxième J'arrive cadeau. plus. Allez, chale de mort. Non, le reste, toi t'en as encore un seul, chérie. Le Chérie, reste, c'est pour moi et Sam. nouvelle photo aussi, c'est pour toi. Ouais. C'est vrai? Non, je rigole, le Vuitton, c'est pour toi. Chérie, j'ai une nouvelle photo là. Vas-y, filme. Sam, Filme. pose le pas. Pose, je veux dire. Chérie, j'ai un sac Burberry. C'est pas une blague. Tiens. C'est pas juste pour sa femme. C'est pas. Va là-bas, maman, va là-bas. Avec l'ail, ça pue, je veux pas ça. C'est quoi ton avis? Chérie, à mon avis, si tu me connais bien, ce sera mon sac que je rêve d'avoir quand j'aurai de l'argent Pas. suffisamment pour acheter pour moi, sinon les bottes. Un de les deux, pour moi. C'est pas sonné ça. C'est quoi? Bah regarde, vas-y, ouvre. Et y'aura des loups! Il fallait pas que tu me filmes comme ça, avec sa tête, normalement, avec ça, normalement, ça se fait pas. Ça se fait pas. Vas-y. Aïe, comment c'est grand, alors c'est rien à voir avec ce que je vais dire. Comment c'est le... Waouh! Viens, mon sac. Aïe, il y a une lettre. Il y a une lettre. Laisse, ça c'est le garantie, enfin le truc et La tout. garantie et tout. Vas-y. Chérie, pourquoi tu m'as pas ramené au magasin pour la première fois de ma vie? Bah, c'est pas une surprise sinon. Bah non, je veux l'être là-bas avec les trucs de service Oh, et tout. ça te suffit pas, hein? Oh, ça me fait mal au corps du le dire. Waouh, non, reste Allez, là. ouvre, allez, ton suspense là! Oh, Mal au corps, nen! j'ai mal au cœur! Oh putain! Les bras! Les bras! Attends, Pas, ça m'attend, surtout attends. pas! Surtout pas! Attends, j'ai même pas la respiration là. Voilà, les bottes! Oh my god! Oh my god! Sam, s'il te plaît. Oh my god, tu m'as acheté les bottes là, je rêve pas. Je rêve pas. Imagine, t'es allé au Istanbul, t'as acheté tout, il faut. J'ai montré. D'ailleurs, voilà, je vous le dis, j'ai fait des vidéos devant le magasin avec le ticket de caisse et tout. On vous les montre maintenant tout de suite. Regardez le sac Burberry, on est juste devant le magasin ici, regarde. Ici, le magasin Burberry de la Vallée Village. Et là, le ticket de caisse. Je vous montre, de toute façon. Voilà, là aussi. Attends. Voilà, là aussi pour le cadeau, le Louis Vuitton, c'est la boutique, Louis Vuitton. Et le ticket de caisse, 1150 euros pour la paire. Voilà, c'est pas du mytho, hein. C'est bon, moi j'arrête de filmer. Tu filmes quoi là? Chérie, ils sont. C'est les mêmes.
C'est celle que C'est tu voulais? même que je voulais. Il y a quelques jours, elle m'a dit qu'elle le voulait. Mais j'ai même pas réfléchi dans cette année ou l'année prochaine. Mais pourquoi on a fait ça, Charlie? Merci beaucoup. J'arrive même pas de vous. Ouais, crois pas que ce sera comme ça à chaque fois. Hein. Là, c'est juste pour fêter le premier mois du site. Chérie, ça c'est pas pour. Même le site, c'est pas pour fêter le premier mois du site, ça c'est pour fêter toute ma vie. Tu mérites, chérie. Chérie, tu m'as ramené le bouton. Tu mérites. Du Burberry. J'ai même pas des sentiments, y'a Allah. J'ai même pas des sentiments, y'a l'intérieur. Qu'est-ce que t'as fait? T'es morte à l'intérieur. Mais qu'est-ce que t'as fait aujourd'hui? T'as ramené quoi de luxe? J'ai jamais eu ça de la vie, j'ai jamais réfléchi que je vais aller. Moi-même, j'ai jamais eu ça. Je sais pas quoi. Moi-même, j'ai jamais eu ça. T'es heureuse, chérie? Heureuse et j'ai peur de les porter en plus. Non, bah, tu les portes qu'à des occasions. Hein. Non. Bah si, c'est pas pour mettre tous les jours ça. Hein. J'ai pas des occasions. C'est vraiment pas pour mettre tous les jours. Bref, on va passer maintenant. Ça, c'était pour toi, chérie. C'est fini. On va passer juste ce que j'ai pris à moi, juste pour montrer, et à Sam. Attends, Sam, s'il te plaît. Tiens, montre. Ça, c'était pour moi. Montre. En fait, j'ai fait quelque chose. J'ai pris un truc. Attends, Sam, c'est à moi. Pousse-toi un petit peu, je vais montrer à papa. Waouh! Il est magnifique. Le sweet Burberry. Il est beau, hein? Tout simple et trop beau, je trouve. J'adore, tu l'as essayé? Ouais. Waouh! Chérie, t'as acheté les vêtements sans je suis avec toi. Bah, c'était pour te faire une surprise. Oh. Et montre l'autre que j'ai pris pour moi. Il est magnifique. L'autre. Aïe, le tissu, et tout, comment il est doux. C'est combien ça coûte les vêtements? Oh, comment c'est dur! En fait, j'ai fait un truc. Si t'as remarqué, j'ai fait un truc pour que toi, moi et Sam, on a un détail de Burberry tous, comme ça on soit assortis. Tous, on a le détail des classiques, là, marron, carreau, là. Mais comment tu vas porter ça? C'est en dérive, un foulard des filles? Non, c'est unisexe, j'ai demandé. C'est pour les deux. Et comment ils le portent, les hommes? Non, je vais porter comme une écharpe normale. Ah, c'est comme ça! Non, oui, je fais pas c'est ça. C'est comme ça! Oui, mais moi, je fais pas ça, je vais la mettre normale comme une écharpe. Et ça passe? Ouais, j'ai essayé. Aïe, oh, chérie, je mets un écharpe de luxe, là. J'ai porté avec ce pyjama. Ah, c'est à moi, pose. C'est un pyjama de chaîne. Pose. T'as encore faim, hein? T'as encore faim. Parce que ça te suffit pas. Si vous connaissez pas. Tu vas rien porter. Ça, Mourad, si vous le connaissez pas, il a mal de porter quelque chose ici. Mais je vais pas le nouer, je te dis, je vais le porter comme ça, regarde. Tiens, donne-moi. Chérie. Donne-moi. Tiens, c'est fini. Je vais juste le mettre comme ça, en fait. Juste comme ça, c'est tout. Pour me la péter. Mais non, ça va pas. Si, t'inquiète. Ça va pas comme ça. T'inquiète. Chérie, oula, ça va pas comme ça. T'inquiète. C'est nul comme ça. Non. Oula, comme je t'ai montré, c'est comme ça passe. J'ai tu l'as pas essayé vraiment? J'ai vu. J'essaie comme il ça. Il est magnifique. Il est magnifique. Il est juste doux. Pour me la péter à des occasions, ça par-dessus l'autre. Oyo. En fait, je t'ai dit, j'ai pris du Burberry pour toi, pour moi et pour Sam avec ce motif. Sam, tu l'as pris Burberry? Avec ce motif, comme ça, on est tous assortis dans un truc. Oh my god. Justement pour ça. Oh my god. Ça c'est pour la neige. Touche pas. Oui, c'est pour la neige. Touche pas avec la ça, mamie. C'est pour ça. Là, je suis perdue. Les filles, là-bas, les sentiments d'y aller. Elles vont pas se montrer là tout de suite, les sentiments. Parce que là, je peux plus. Tiens, où okay, je vois que tu vas ouvrir toi avec ta face là qui déchire tout. Ça c'est pour ça? C'est pour Sam, ça. C'est le dernier truc. Oh là là, tu auras un truc de luxe. Aïe, aïe, aïe. Regarde là avec le verre là. Waouh! Regardez-moi ça, c'est trop cool! Waouh! Ça va avec Burberry! Oh my god! Et tu vois, quand... T'as vraiment fait bien de ramener un gros petit peu. J'ai pris... T'as pris la taille plus grande un petit peu. C'est aussi mieux. Waouh! Comme ça, il le dépasse pas tout de suite. Oui, exactement! Comment ça s'appelle? Tu vois, maintenant, quand on va sortir avec ça, on aura tous un détail. Sam, il aura ça. Moi, j'aurai l'écharpe et toi, t'auras le... Comment s'appelle? Le sac avec ce motif. Chérie, qu'est-ce que je dois te faire? Je me sens mal. Rien, chérie, tu dois continuer comme je tu fais. Je suis gâtée, là. Je peux pas. T'as fini ou pas? T'as fini? Pourquoi t'es choquée? J'ai pas de mots, mais... Bon, voilà. Hein. Comment je dois te marier? Je remercie beaucoup, voilà. Mmh.
Merci beaucoup, mon chéri. C'est super gentil. Oh là là, j'ai pas les mots. Tu pleures ou quoi? J'ai envie de pleurer, mais ça sort pas. Voilà, tu peux me donner mon cadeau maintenant? Là, je rigole. Je rigole. Ça me fait mal encore. Qu'est-ce que je dois te faire, moi? Un parfum? Non, mais rien. Mais c'est ça en moi. Moi-même, je me suis pris des trucs. Donc ça... Tu m'as pris les plus chers et les. Chérie. Bon, moi, j'arrête la vidéo maintenant et je te laisse continuer toute seule. Non, je peux pas là aujourd'hui, je vais appeler mes copines tout de suite. Elle peut pas garder ça pour moi, il faut partager, je vais les appeler en caméra les deux. Il faut digérer. Là, j'arrive pas, il faut que ça soit partagé là tout de suite avec mes copines, sinon je vais étouffer avec. Je peux pas. Vous voyez, mais qui connaît des clichés, les matrices, je te dis à la j'arrive même pas à penser à une commande là, je lâche tout. Oh, merci chérie. De rien. C'est la première fois, Albinat, alors. Désolée, la réaction d'y aller, je suis à overall, mais c'est la toute première fois et c'est pas quelque chose que chérie, je peux l'acheter n'importe quel moment. C'est pas Michael Kors, c'est pas Guess, je sais pas, ça, c'est Louis Vuitton et Burberry. Tu mérites l'argent avec tout le travail que tu fais. Merci beaucoup, mon amour, mais je mérite si je me fais cadeau moi-même. Mais toi, tu peux pas obliger de me faire ça. Merci beaucoup, mon amour. T'es super. Merci beaucoup. De rien. Allez, à plus tout le monde. حبيبي صباح الخير صباح الخير صباح النور سمحوا لي البنات ما قديتش نكمل معكم البارح راكم شفتوا صراحه جيت غير نقول لكم زعما راني فرحانه بزاف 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 وكيضرني باقي قلبي والله الا كيضرني باقي قلبي بالقوه الفرحه باسكو ما تصورتهاش وما كنتش ضامنه انني نشد كاع ديك الكادوات وديك سي با شي حاجه اللي كتشديها وتقدري تشديها ديما خاصك تخدمي دور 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 باش تقدري تاخديها راسك وتعطي فيها ديك الثمن وتصخيبيه بزاف د الحاجات غنقول لكم يعني مراد اللي ان بوكادو ديجا سيتي ان بوكادو ديال ربي انه رزقني بمراد وبسام وبحياتي اون جينيرال وبالعائله اللي عندي وبكل شيء ودابا هاد الكادو ديال مراد هو ديجا مغرقني في الكادو مي هاد الكادو اكزاكت سما بوكو توشي باسكو ماشي بزاف باش هضرت معاه وقلت له ان شاء الله واحد الوقت منين نساليو دارنا وهادي وكل شيء غادي ان شاء الله ندير بليزير لراسي وناخد بوطو ساك ديالهم يعني من لوي فوتو يعني بحال ديك البوطو ساك ديالو وصدقات له في عقله ومشى خدا لي يعني ما عرفتش كيف غادي تلقاو الرياكسيون ديالي باسكو انا باقي ما شفتش لا فيديو ما درتش المونتاج باقي انا خارجه دابا ماشي نجيب لشي كتوبه كومونديتهم من فينتيد الكتوبه ديال تيرموميكس بالفرنسي باقي كنستنى البنات هذاك ديال تيرموميكس بالعربيه تكتبوا لي كومونتير الا كان شي وحده راه عندها ما محتاجاش تبيعوا لي ولا تعطيه لي ولا اللي عجبك صافي المهم بالنسبه للتيرمو هذاك غوسي تيرموميكس ماروكان سينو هذوك ديال فرنسا راني خديتهم وجبرتهم تمام مناسب في فينتيد ما علينا لقيتوني خارجه قلت نهضر معكم باسكو شوفوا البنات باسكو انا ما شفتش باقي الرياكسيو ديالي مي انا جو سوي كومسا مني فرحانه ما نقدر نغوت بزاف تلقاوها نتوما راه بزاف سي ابوزي ولا حاجه مي انا جو سوي كومسا مني كنكون فرحانه راني فرحانه ما عنديش الحدود ومني كنكون كنضحك راني كنضحك مني كنكون مع الناس كنرتاح معاهم راني كنهضر كنهضر عاد بزاف ميم وما كنخبي عليكم والو فوايي يعني عاوتاني انا نبغي نبين فيها الكلاس ولا حاجه من نخلي لكمش ديك اللقطات اللي بغا مراد يصورهم ومع احتراماتي لي واخا انا ما كنتش موجوده ولا والو كنت راني ملهيه مع لي كوموند ودابا نيت راني خادي معايا هادو البواغولي عندي هنا تبارك الله بزاف ديال البواغولي راهم لتحت تبارك الله وغادي نديهم البواغولي باسكو اليوم الحد البواغولي اللي حدايا اللي نصيفط لهم راه محلول مي لابوس ما محلولهاش وما بعد الفاكتور مني غيدوز في الصباح بكري غيديهم ديريكت ما غاديش يخليهم حتى للثلاثه ما علينا البنات المهم كنت ملهيه مع لي كوموند حتى الانسان يدخل عليك بحال هكاك وكتلقاي ديماغك في يدو ايتو راه ماشي غادي تصدمي بالنسبه للبنات اللي غيدوزو يقولوا مخلوعه باسكو يجي لهم الرياكسيو ديالو شي حاجه يمكن يكونوا ما كيعرفوش كاع هاد الماركه ولا شي ماركات بحال هكاك ويجي لهم باللي على هادشي كتغوت بحال هكاك ولا ما شفتش الفيديو ما شفتش في التليفون دراج اللي باقي في الفيديوهات ديالو ولكن كنقول لكم يعني كنت عارفه راسي كيفاش كنت فرحانه لدرجه درني قلبي والله الا درني قلبي ولا ما نكذبش عليكم البنات باللي والله العلي العظيم حتى لهاد الصباح اللي جربت البوت والساك وايتو فريمون ما قدرتش نلبسهم حتى البارح كان دارني قلبي وكنت بحال اللي مشوكيه يعني خايفه منهم ما عرفتش عجبوني قد ما عجبوني خفتهم ما عرفتش خفت لنجرحهم خفت لنحاديهم نوسخهم ما عرفتش وانتو كنت في ايطان دو شوك ما مستوعباش كاين البنات اللي يقولوا مالك مخلوعه عمرك شفتي شي حاجه نقول لك وي
وي مخلوعه عمرني شفت شي حاجه، خصوصا واحد الحاجه اللي غادي تكون بحال هادي عمرني شفتها. يعني واحد الحاجه اللي لو هيفو دو صاحبتي، باش انا دائما نشري البوت مليون و150 اورو، انا لبس بوت نتاع مليون و150 اورو، كيفاش غندير لها نلبسو؟ راه دابا كنفكر الله فين غادي نلبسو اكزاكت، كيفاش غادي نتمشى عليه؟ كتمشي على مليون و150 اورو، يتجرح لك غادي تموت بحال اللي راه كيف شي طوموبيل هاي كلاس وشي حد حداها لك، سي باغاي. وراه ديك الشيء باش كتبقى يعني كيعجبك الحاجه مي صعيبه تلبسيها، بيان سو غادي تدخل عليه. واش انا ديما كنشد انا الكادويات هكا؟ انا لا، راه لو بلو شيغ اللي عندي في لي زارتيكل اللي عندي كنلبسهم سي مايكل كورس، لا في الساعات ولا في الاخر في السيكان، هما لي بلو شيغ اللي عندي. سينو في الحوايج مايكل كورس كانت الاثمنه ديالو عاديه، اما سوايع وماشي عادي عاديه غاليين، ولكن في الاوتليت اللي كنا كنمشيو له في امريكا، في امريكا كانوا الثمن عاديه في الحوايج، تلقاي المونطو ب 120 اورو، تلقاي تريكو ب 80 اورو تلقاي، ولكن الساعه والسيكان ديما كيكونوا غاليين. مع انني انا خديت الساك من امريكا غير ب 100 اورو، هو كان داير 500 اورو فهمتو، ومراد كان خدا لي واحد الساك هناك حلب 300 اورو، في امريكا كيديروا غير 90 اورو. والسوايع لا، السوايع كناخذهم بنفس الثمن، حتى في امريكا فيهم 30%، وما عمرني خديتها من تما، كيكونوا غاليين الصراحه. فوالا، وشنو بغيت نقول لكم؟ يعني البنات اللي غنجيهم مخلوعه ولا حاجه، نقول لكم سمحوا لي الا جيت لكم اوفر، ولكن ما لا ماشي سمحوا لي، يعني ماشي سمحوا لي، انا هذيك هي طبيعتي، يعني ما غاديش نخبي عليك انني ما فرحاناش، وما غاديش ندير لك فيها كلاس انني ديما عندي ديكشي، باسكو انا ماشي ديما عندي ديكشي. كاي انسانه كانت ما كتحلمش انها يكون عندها وجالها، وكانت غادي تطير من الفرحه بحال شي دريه صغيره. انا هكاك، وحنا في الدار هكاك، يعني ما عندناش الحشومه، ما نبينلوش بلي فرحانه ولا صراحه. انا ومراد رحنا بحال صحاب، هو صاحبي راجلي خويا تو ماما، كنلقى فيه كلشي فهمتو، يعني بزاف د الحاجات شان نقول لكم. مي فرحانه بزاف، والفرحه ديالي بيان سو ما غاديش نلقاوها باغي دابا، باسكو صافي بردت. مي في مومون ميم كانت طرو، ونكذب عليكم حتى الصوت ما بقاليش، تي ما بقيت فرحانه مشى لي النعاس معانا، كملت لي كوموند حتى 4 الصباح، اون بلوس دو سا مشيت للبيت وفيقت مراد، وبقيت كنتحت معاه باسكو خيفانه نجربهم، باغا ندرعهم، باغا نجلس مع ديك الحوايج، ما قدراش النعاس، ما بغاش يجيني نعاس البنات، اقسم بالله الا نعست مع 6 ما بغاش يديني نعاس، وفقت مع 11 لا مع 10 ونص، ما بغاش يديني نعاس تلمو بالفرحه، وقلبي كان كيضرني والله الا قلبي كان كيضرني. المهم البنات بزاف اللي سولوني على هاد السلسله، راني غادي نحطها لكم في لوسيت، راني جبتها في نوفيل كوليكسيون، مي هذه 3 ايام راهي عندي ما لقيتش الوقت نحطها لكم، راه غادي تكونوا شفتوها عندي في عنقي دابا، وساعه حيت عجبتني وغادي نحطها لكم، فيها قليب هكا مع محفيه الحجيرات، وعندها الكادنا هكا غزاله، غادي نحط لكم فلوسيتي ان شاء الله اليوم ملي تشوفوا هذا الفيديو تكون محطوطه. لوسيت ديالي هو حنا شاني البانكم. المهم هذا كان توضيح بسيط للبنات اللي غايقولوا لي مخلوعه، نقول لكم وي افيك بليزير، قولوها، قولوا اللي بغيتوا، عبروا كيف ما بغيتوا، باسكو فريمون راني تخلعت وخفت وعجبني الحال، ودخلتوا لي لي سنتيمون باسكو سي لا بروميير فوا نشد شي حاجه دلوكس، وما شديتش غير وحده، راكم باش تشدي الويفوتون وميم تو بيربيري، ما كنقدرش ننطق هانيت هاد بيربيري ولا بيربيري يعني، او ميم تو تشدي بلوز ارتيكل، راه فريمون فريمون شي حاجه كيما شوكي. جامي جي رونتري دون ان ماغازا دو لوكس، اشاك فوا كندوز حداهم في غالري لافايت، ولا مورا تخدا هادشي في غالري لافايت، وبيربيري بيربيري خداه في فالي فيلاج، وحتى نوصل لدار نوريهم لكم مزيان ونوري لكم لي بخي. و بيربيري ديال سام خداه في لاغالري لافايت، باسكو ما كانش عندهم في فالي فيلاج ديال دراري صغار، وهو خدا في فالي فيلاج. فوالا هادشي اللي كان. توميل فيكا حتى هو خداه لي من فالي فيلاج، مي توميل فيكا ما وريتولكمش واقيلا تريكو ياكو شكون داف شي تومي شكون داف تومي صراحه ما عجبنيش اصلا. كنقلب على التيكي، مراد قال لي ما عرفتش فين حطو، واش حطو في السروال ولا انا طيحتو، كنقلب على التيكي باش نرد ديك التريكو، ما عجبنيش بزاف، ما عرفتش كيفاش اختارو، حتى من صاحبو اللي كان معاه قال له ما زوينش، ما عرفتش هو كيفاش جابو، رغم المذوقو من ذوقي ما عرفتش، هو كيعرفني كيعجبني التريكوات اوفر سايز، مي ما فهمش بلي هذاك سي با مون ستيل دو تو الوغ ما كيعجبنيش انا اللوغو كبير في التريكو،
كاينش ملي يكون شي حاجه صغيره اللوغو ديال تومي ولا تكون هي صغيره ولا لاحظتوا ميم لي بوت ميم الساك بيغبيغي اللي اختار يعني كيعرفني انا دابا ساعه كان كيوريني شي حاجه هكا ديال لوكس كنا كنشوفو ايتو كنقولوا حتى الا شريت شي نهار يكون سامبل ويكون عنده علامات صغارين كيبينوا الماركه ديالو اي سي باغي داكشي اللي دار في بيغبيغي وحمقني الساك هبلني عنده غير في لوكوتي ديالو ما معيقش باللي راه بيغبيغي وداكشي ما كتلقايش في ليميتاسيون هادشي اللي زوين ما علينا غزي ولاد ديالي المهم فرحانه بزاف من ما قداني فرحه كيما بغيتو تفهموها فهموها انا هكا سبونتاني وريت لكم الفرحه ديالي كيف كان فرح في داري وكنت في داري ما عليا ما بيا واش نقول لكم فرحانه بزاف الله يفرحكم والله يرزقكم اي حاجه كل واحد وهذا ديالو كيف قاود المراد خدمنا بزاف خدمنا دور كنت مشحال ديال الليلات اللي عملتهم نوي بلانش وباقي كنديرهم الو بغى يجازيني وحتى انا غادي نجازي ان شاء الله يا ربي عارفه شنو محتاج عارفه شنو كاين ان شاء الله يا ربي حتى انا غادي ناخذ له داكشي اللي بغا و فوالا و صراحه سالوي انتريس با بوكو لي فيتمون داكشي مي سافا لوي فير بليزير اني شارب نورمال حيت داك لي شارب لي شري ما عجبنيش عليه ما عجبني عليا دايوخ ما كثرش عليكم هنا غنمشي للبوغو اللي قبل ما يسد ونرجعوا نتحدثوا في الدار يلا يلا الغزي ولاد ديالي انا جيت معاكم للدار المهم بيان سو باش نوري لكم بوضوح داكشي اللي خدا لي مراد وباش نشارك معكم لي بري وكلشي البنات اللي ايسون انتريس يقدروا يقولوا لي البري ولا اي حاجه هري انا صهدت البنات ما نكذبش عليكم ما نقدرش نكمل بحال هكذا بالمونطون مي ما علينا المهم نبدا لكم بلوي فوتون صراحه صافي بليزير تكون عندي هاد الصويه صافي بليزير نشدو بينيديا والله ما متيقه لي لحد الان يعني صافي بليزير فريمون البارح ما عرفت كي كنت مي اليوم يعني نقدر نكونسونطري معاكم لبستهم جربتهم فوالا المهم ديجا كاينه البواطه بحال هكذا مكتوب فيها سام تو شونت باس تو بلي كون جو بارل تو ميديرونج فوالا مكتوب فيها كالويز فوتون وعندها البواطه بحال هكدا فيها ان تروك لا بور تيغي كيجي ترو ترو كلاس ولا فوندور اللي كتبيع لك كتحط لك هنايا واحد البريه اللي فيها التيكي ديالك دكاس اللي خدا مراد وكتحط لك ميم لا كارت فيزيت ديالها وكاو بغيتي تعيطي لها وزعما تقولي لها شي حاجه على هاد لي زارتيكل ولا تشري منها حاجه اخرى يعني لو ميم فوندوز والمهم البوت او التيكي ديالها الثمن ديالو اللي خلص مراد فيه هو كيف قلت لكم البنات الثمن هو هذا 1150 يورو في البوت التيكيتا ديالو خداهم من لوي فيتوف اللي كاينه في غالري لافايت فوالا المهم ما عرفتش كيبان لكم ولا لا ان توكا راه هنايا الثمن فا اكوتي بابا سي ميو ماما Laisse les lèvres tranquilles ici, il va à côté de papa. Est-ce que tu me déranges, c'est vrai. Va mon chéri. C'est un gros garçon, il m'a dit, si je te dérange, je vais aller à côté de papa. Qui dérange Jenny Brajlé et tout. Moi, j'aime déjà que j'ai fait ça. Ok, ok, je peux le faire même... هاد اللعيبه هادي اللي كتجي مسدوده عليه بحال الديكور راه حليتو البارح حداكم فيه بحال الجوا وواحد لاكارت لداخل باش ديري فيها زعما شي مونش سوا جويو زانيفيرسير الا كانت شي مناسبه ايتو حنا ما كانتش شي مناسبه فريمون بغا يدير لي بليزير قال لي تستاهلي ايتو بغا يفرحني الله يفرحو في هذا النهار والله يعطيه ما تمنى فرحني الله يفرحو يا ربي وفريمون انا سعيده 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 جدا وانا ديما فرحانه باسكو ربي رزقني بواحد الراجل حنين بحالو وكيفكر فيا قبل من راسو بحالو الوغ سا سام في انورميمون بليزير ديجا قبل هادشي ماشي زعما هي حيت عطاني هادشي سينو من ديما انا كنقولها واللي كيهمني انا في الراجل هو انه يكون كيحس بيك وكيغاردي الحاجات اللي كيعجبوك الحاجات اللي ما كيعجبوكش وكيحترمك وقت الضحك وقت الضحك وقت الوقفه وقت الوقفه بزاف ديال الحاجات المهم شحال ما وصف لكم ما نوصف لكمش الو نخليكم مع البوط كيجيو بحال هكا البنات في لي بوشيت ديالهم كل وحده بوشيتها ديالها فوالا وصافي والبوشيطه ديالها ما نعاود لكم جاي هاد البوشيطه نقدر ناخذها كازاك يسو مانيفيك صراحه هاد البوت صراحه ما عمرني حلمت يكونوا عندي دابا يا دابا شوفوا معايا لو ديتاي البنات كومو يسو مانيفيك صراحه هادو هما البوت اللي كانوا عاجبيني انايا وكتحل بحال هكا كترديها في وكتحليها وكترجعي هذاك الساعه عاوتاني لبلاصتها كتلويها وكترجعكم ال شفتوا فريمون غزاله اللي مانيفيك مكتوب هنايا ديك لوي فوتو هنايا هكا ومتروس هنايا وعندها الكود ديالها على الجناب
عندها لو كود ديالها في الجناب. مهم اللي مانيفيك فريمون في اللبسه غادي تجي خطيره. وبيان سو ما غاديش نقدر نلبسها دابا وساعه. بيان سو هذه لي زوكازيون البلايص اللي شويه يكونوا غادي تمشي تمشي وصافي ما غاديش نسوق بها الطوموبيل غادي تجرحها لي بحال والو. اون توكا ما عرفتش اون توكا يعني ماشي نتاع تولي جوغ كيعجبني نلبس حاجتي. داك الساعه لو كان لقيت لك لبستها مي خفتها لا فيريتي ما قدرتش نلبسها باقي. مي غادي نلبسها ان شاء الله فواحد لوكازيون اللي قلت لكم سوربريز ان شاء الله. وقلت مني قلت لكم غيدير لي واحد سوربريز وكمل وجيب معاها واحد الكادو. والله ما كنت نويت باللي باغي يجيب لي ديك الكادو والله العلي العظيم. يمكن انا اللي فكرته فيه ولا هو كان مفكرها ديجا. انا اللي قلقه اللي مفكرها ديجا. وحتى صاحبو قال لي باللي هذه راه جوج سيمانات باش باغي يدير لك هذا الشيء. وراه اون فيت ما مشاش مع صاحبو حيت صاحبو عنده العرس ما مشاش مع صاحبو باش يتقدى. صاحبو راه صاحبو اللي مشى معاه باش يمشي يتقدى. يعني فريمون صاحبو تعذب النهار كله. خرجوا مع 8 الصباح ما رجعوا حتى دخل هنايا مراد واقيلا كانت العشرة ولا ما عرفت من ديك الساعه عاد دخلوا للدار. والنهار كله معاه يعني شكرته من كل قلبي حتى صاحبو اختار معاه ومشى معاه. يعني لو كان ما مشاش معاه هذا ما كانش عمر يدوز ديك الوقيته وياخذ لي هذا الشيء كله. يعني بالفضل حتى ديال صاحبو الحمد لله الله يقلقينا مع اللي احسن منا. والعقبه اللي عنده عاوتاني حتى هو نتجارى ومعاه في العرس ديالو. وفوالا هذا ما كان الحبيبات ديالي وهذه عجبتني بزاف. والثمن ديالها راني قلت لكم الويفوتو ما كيديروش لي بروموسيون ما كيديروش لي ريديكسيون ما كيديروش اوتليت. الوغ ولو يعني الاسئله ديالكم يقولوا لي واش ما كايناش في اوتليت موانشير الويفوتو الوحيد وقيلا اولا كاين شي ماركه اخرى اللي ما كيديروش لي ريديكسيون جامي ما كيديروا لا تخفيضات ما كتلقايهم لا في حتى في شي سيت مخفضين. يعني نفس الثمن ديالهم سي الثمن ديالهم وما هكاك البوليتيك ديالهم هي هذيك. حيت سولها مراد قال لهم واش ما عندكمش مكازا في فالي فيلاج وقيلا ولا هذا. قالت له لا حنايا ما كنديروا لا تخفيض لا والو عمر. فوالا هذا بالنسبه للويفوتو البنات. وبالنسبه للبيربيري غنوريكم الساك عن قرب ونقول لكم بيان سو الثمن ديالو. بيربيري حتى هو كيجي معاه الساك ديالو بحال هيدايا. وداخل كاينه هاد لابوشيت حتى هما كيديروا واحد تيسو في شكل هاد لي لوكس هاد لي مارك دو لوكس كيديروا دي بوشيت اللي مخدومين من واحد لا ماتير لي غزاله ومكتوب فيه هنايا بالدوغي. هاد بيربيري كيكتبوا بالدوغي ما عرفتش واش كتبان لكم ولا لا ما مبيناش بزاف مكتوبه هنايا. و الساك حمقني باسكو عرف الذوق ديالي اكزاكتومون شنو كنبغي انايا. عرف اكزاكتومون شنو كنبغي انايا في لي ساك باسكو ما يعجبنيش انا يكون الساك كله بهاد لا ماتير هادي غايجيني اوفر وغايجيني بحال ايميتاسيون سينو هكذا ما باينش يعجبني بزاف ما نحشمش انني امبورتيه وغادي يعجبني. مهم البنات شفتو كي داير مارون هاد المارو كاكي يعني ما نقولكمش مارون ميسي كاكي مكتوبه فيه هنايا بيربيري شنو لتحت لندن شي حاجه. المهم مكتوبه هنايا مشى بحال هيدايا الساك مويان ماشي صغير. نحيد لكم هاد اللعيبات اللي كيكونوا فيه ندير غير شويه باش ما نخبشو بشي حاجه. كيجي معاه الكود ديالو واقيلا هنايا دي الكود ديالو كيجي معاه ان كارت عاوتاني ديالو فيها الوريقات ديالو الوريقات ديال الساك. فهاد الكارطه هادي فيها الوريقات ديال باش كتبين بلي دوريجين الساك ديالك ايتو. المهم هاد الوريقات خاص تحافظي عليهم دائما. وهاد الكود ديالك ديال الساك ديالك يعني الكود هذا هو اللي بغاتو اللي بغات هاد الساك تاخذ هاد النمره وتمشي لعندهم ويعطوها لك اولا ديري تو سامبلومون ديري كابتور ديكرون. هاد النمره هو الموديل ديال الساك اللي بغاتو باسكو هذا خداه من فالي فيلاج من فالي فيلاج من اوتليت. فالي فيلاج اللي كاين حدا ديزني راه اوتليت والثمن كيتقام لك ناقص كيتقام لك زوين شفتو. هذا هو ناري البنات شحال مزيان مع اي لبسه غادي يجي واعر اي توها لبسه غادي يجي فن. سوا تاخديه هكا سوا تاخديه هكا لي مانيفيك صراحه جي با لي مو فريمون جي با لي مو. ولو ديتاي ديالو كيف ماشي ايتو لو ديتاي كومو ايلي من هنا عنده هاد اللعيبه هادي باش الا خديتي بلي الا خديتيه بهاد الصمطه ديالو هذا غادي تشديه مع خوه باش ما يبقاش يدورونجيك. وهكذا من داخل مشى هكذا راه كبير من داخل زعما ياخذ لك با مال دو تروك. عنده هنا سنسله على ود الفلوس على ود شي لي كارت ولا شي حاجه مهمه. وعنده هنا ام بوشيت اولا دو بوشيت ديري هنا تليفون وهنا شي حاجه اخرى. وهنايا كيبقى بحال هكا البسطام ديالك الكبير ولا شي حاجه شي بسطام هكا زويون. وهنا كيتسد بحال هكذا ما عندوش سنسله مي كيتسد بحال هكذا كتلصقي مع خوه بحال هكذا وكيجي بحال هكذا
اللي مانيفيك. هذا البنات هذا الثمن ديالو، الثمن ديالو الاصلي يعني هو 990 اورو، نقولوا 1000 اورو، 1000 اورو مليون، مليون الثمن ديالو، ومراد خداه ب 640 اورو. ها هي الثمن ديالها. وشفتوا شحال نقصوا لها في الاوتلت في فالي فيلاج؟ راه نقصوا له بزاف، يعني الا مشيتوا للحانوت في غالغي لافايت غتاخذوه ب 1000 اورو، وهو خداه ب 640 اورو. يعني ثمن مناسب، زعما ثمن مزيان بالنسبه للثمن ديالو الاصلي. يعني هو غالي ديجا، يعني ما نكذبش عليكم غالي ديجا، مي بالمقارنه انه كان كيدير مليون، وانه مارك دولوكس راكم عارفين السكان شحال كيديروا، سورتو الا كانوا في هذا الحجم. شحال ما صغرتي الحجم شحال ما كيكون بلو شير جو كرو، باسكو ديك السكان الكبار اللي كيكونوا هكا كبار تو كيكونوا مو شير زعما نورمالمون دابيتود. الا ما كانش فيهم شي ديتاي اللي واو، يعني الا كانوا مشاو سامبل سينو هادو كيكونوا بلو شير على العين. انا قلت للمراد علاش ما صورتيليش فلوق تما ديال المراد، حتى هو خداه من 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 فالي فيلاج. المهم هو التريكو ديالو ما عرفتش واش وريته لكم مزيان البارح، راه لبسوه جاه زوين، فيه بيربيري هكا مكتوب فيها هنايا، وزوين التيسو ديالو غزال مشى سامبل. هو مراد كيعجبو له لي سويت لي سامبل بحال هكذا. خدا لا طاي 3 اكس ال مع هو غليل تبارك الله. وهذا كان الثمن ديالو داير، هذا من فالي فيلاج يعني خداه بالبروموسيون، كان داير 350 اورو وخداه هو ب 200 اورو. ها هي هنايا 200 اورو البنات، يعني ديجا اقتصد 150 اورو اللي اقتصد. شفتوا الفرق ديال الثمن في فالي فيلاج؟ وخدا هاد لي شابو اللي مالوغوزمون ما غاديش يجي كيف بغا، ما بغاش يسمع ليا، ولكن ميم صاحبو كان قال له ما غاديش يجي كيف بغيتي. هادو كيديروهم ديك اللي شيك وعندهم الفلوس، الرجال الرجال ولا العيالات ولا هذا نتاع الرجال، ولكن ديك الرجال اللي عندهم الفلوس كيديروه بحال هكا، كيديروا ديك التريكوات سامبل مع القميجه خارجه منهم من هنا، وكيلوحوا عليهم هذا بحال ديك الجيليات اللي كيديروا من هنا وكيعقدوهم بحال هكا في البرد، وراه كيديروا له نفس السيستيما. مراد ما بغاش يلبسوا لك بحال هكا، قال لك انا بغيت نديرو بحال لي شق بحال هكذا، يعني هكذا وهكذا، راه ما جاي زوين جاي مبهدل. وقلت له شوف عيطاني انت تبقى تبهدلو بحال هكاك، عطيني هذا يا سيدي انا نلبسو نعرف له، فهمتو؟ يعني انا بنت غادي نلبسو بهذه الطريقه، نلبسو باي طريقه، ندير له انا ندير له بحال لي شارب هنايا الا درني البرد، ندير له هكا، ما نحاول ما نديرش عليه لي بارفا ايتو باش يبقى مزيان، ندير له بحال هكذا ايتو، باسكو هذا راه داير 500 اورو تقريبا. غتشوفوا دابا الثمن. وقلت له انت ان شاء الله ناخذ لك هذاك اللي بغيتي، وقال لي لا هذاك اللي بغيت راه غالي، راه غير سامبل بوحديتو. قلت له قال لي غير سامبل وغالي، قلت له شحال داير؟ قال لي 400 وشي حاجه. باي ان شاء الله الا كتب راه غنديروا له كادو ان شاء الله يا ربي الا كتب. المهم فوالا البنات، هاد لي شارب هذا اللي كيحمق لي تودو، ما نتصوروش لا ماتيغ ديالو ساغيان افور مع هذوك اللي كنا كنشريو من البلاد اللي كيكونوا مو ايميتاسيون، راكم عارفين ساغيان افور لو تويسو نتاع اي اي شارب ساغيان افور، خاصكم تحاديوها البنات. المهم هذا داير نورمالمون 500 اورو، 490 اورو، ومراد خداه ب 305 اورو. كوميم راه 3000 و 305 اورو راه غالي بالنسبه لاني شارب، مي كنقولوا كيف كنقولوا ساغي سان تروك دو لوكس كي كنقولوا، راه بحال الذهب، تبغي تبيعيه تبيعيه يجيب لك الثمن، تبغي اي حاجه راه يجيب لك الثمن. المهم ما عرفتش اش كيبان لكم، مي هو تقاملو موان شيغ، يعني من 500 اورو ربح تقريبا 200 اورو يعني في التخفيض ديالو. المهم سي با تو لي جو الانسان كيدير هادشي، انا والله ما نويتها، مي مني دارها بيان سور فرحت بزاف، ولو انه يعني واحد لاسوم اللي كبيره اللي ضاعت، مي كوميم فرحت بزاف باسكو عمرنا درناها، مع ان الحمد لله يعني ما خصنا خير، ما عندنا ما يعني ما عندنا اكثر من القياس، ما عندناش كاع، يعني عمرنا درنا بليزير، مع انني كنخسر الفلوس دابا وساعه هنا وهنا وهنا وهنا، نقدر تو سامبلومون ناخذ ديك 600 ولا 700 اورو نمشي ناخذ بها ان ساك دو لوكس، اولا مليون ولا هذا ونمشي ناخذ بها ان ساك دو لوكس. ما عمرها جات لي على العقل الصراحه توتقال، الا كثرت انا كيعجبوني في السوايع كنعطي فيهم 300 تقريبا 400 اورو كنعطيها في السوايع، سينو شي حاجه اخرى مي ما عرفتش مي كنشكرو بزاف الصراحه، ما عرفتش كيف نوفيلو هذا، وهذا راه صافا فينيغ بو مو، نقول له ما يديرش البارفان على عنقو من يديرو باش نقدر نديرو، حتى انا ما نديرش البارفان على عنقي باش ما يخنازليش بلي بارفان، حيت انا كنبدل دابا وساعه. المهم هذا ديال مراد، وريت لكم لي بري ديالو حتى هو. سام خدالو من غالغي لافايت، فين خدا غادي تلقاو الاخر ديالو ديفيرون، الباكيه ديالو اولا الكرتونه ديالو احسن من هادوك ديال لافالي فيلاج صراحه، زوينين كثار مع هادو ايتو، حيت هذا من الكالغي لافايت وماشي اوتليت، و
حتى هو عنده هنايا لا كارت ديالو ديال لي بروف باللي سي لا فيه تيكي ديال الكاس تاع غالغي لافايت وفيه هو الثمن ديالو 132 اورو ما عرفتش واش كيبان لكم 132 اورو اللي خلص في هاد التريكويا ديال سام صراحه سي تروب بوغ ان انفون ولكن المهم بوغ فير بليزير ما غاديش نلبسها له ديما ما غاديش نلبسها له ليكول شوفوا كي دايره معايا ودار مزيان جابها له كيبان لي كبير شويه دار مزيان باش يلبس فيه شويه اكثر نطويه له هنا في العرس ديال صاحبه بعدا راه عنده العرس في شهر جوج ان شاء الله على الله ما يسدوش عاوتاني الكونفينمون باسكو كان عنده في شهر 5 وداروا الكونفينمون ما عنده زهر قلت له انت بقى ديرو وما كيسدو باش كفو ياخذ القرار يدير في شي عرس يتسدوا له المهم كاين هذا كيف شفتوا تاع سام كيحمق بغبغي من هنايا ومكتوبه هنايا وفي الكحل هنايا والمهم زوينه هذه نهار اللي غادي نلبسها غادي نبروتيجيها له مزيان من يكون كياكل ولا حاجه باش تبقى مزيان باش ماشي غادي نبقى نغسل فيها ونعاود المهم 132 ما فيها لا تخفيض لا والو حيت لا غالغي لافايت ما كيديروش فيها مي فوالا صراحه انا عجبني ديك التخفيض اللي داروا في لا فالي فيلاج يعني البنت الا كانت عندها 600 اورو تقدر تشري بها ساك يعني ولا ما عندهاش 1000 اورو تقدر تشري الساك ديال 1000 اورو ب 600 اورو هذه 640 اورو هذه راه مزيانه بزاف يعني البنات اللي ديجا عندهم واحد لاسوم ولا كيغارديو اكوتي بغاو يديروا بليزير راسهم اون فوا بور لانيفيرسير ولا انا صراحه باقي ما عمرني درت عمر درت بليزير راسي في شي حاجه ديال لوكس ان شاء الله يا ربي الا كتبني الله وقدرت ندير بليزير راسي راه غادي نشري ان شاء الله الساك نتاع لوي فوتون اللي على بالي داير بحالو بحال البوط اللي كنت وريتو لمراد نيت مي راه غالي على البوط يعني ما عرفتش واقيلا 2000 ولا ما نعرفش شحال داير 2000 كال الوغ هذاك ان شاء الله يا ربي النهار اللي غادي يكون زعما نسخه ونقول اوكي سي بون انا لانيفيرسير ديالي ولا انا مستاهله ندير راسي هذا الكادو هذا ان بو كادو صراحه عمر درت راسي ان بو كادو بحال هكا باسكو فريمون ما عرفتش ما عمرني لقيت بلي اوبليغاتوار الانسان يشري شي حاجه بحال هكا مي الحمد لله فرحت بزاف عجبني الحال بزاف ما تصوروش البنات شحال عجبني الحال وكنبارطاجي معكم الفرحه ديالي ما فيها لا فواحه لا والو شوفوا بالنسبه لتومي مادام كاين هادشي كله والله الا نسيتو نتاع تومي الفيكا صافي ما بقاتش ماركه بالنسبه لي انا المهم ما لقيتش التيكي ديالو ما عرفتش فين هو خاصني نقلب عليه ما عجبنيش البنات وانتم عطوني الراي ديالكم ما عجبنيش تريكو جاني رجولي مع انه كان ديال العيالات وها نتوما البنات شفتو كي داير والثمن ديالو جاني غالي بالنسبه لهاد التريكو انا كيعجبني التريكو يا اما يكون قصير يا اما يكون طويل حتى لهنا باش نديرو كسوه سينو الا كان نص ما كيصلح لي مع حتى شي حاجه ما كنقدرش نديرو حتى مع السروال ما يصلحليش لا ندخلو في السروال حيت غادي يجي سروال مزير او لا يكون من فوق السروال ما كيعجبنيش ديك ستيل كيكون طويل ولكن ما كنديرش فولاغ ولا حاجه هكا كيعجبني يا اما هكا يا اما هكا على حسب كل واحد والستيل ديالو والحاجه الثانيه اللي ما عجبتنيش هو فيه اللوغو كبير هنا ديال تومي الفيكا كبير بزاف وانا ما كيعجبنيش بحال هكا كيعجبني يكون هي شي لوغو صغير بحال هذا اللي عنده في اليديده بحال هذا اللي عنده في اليديده ديال تومي تكون عنده هنايا في الصدر هنايا ويكون مشى عادي سامبل وهذا الصراحه ما عجبنيش ما عرفتش اصلا كبير عليا لا طاي ال وكان داير خدع من لا فالي فيلاج كان داير 129 اورو وداروا فيه 50% الوغ ب 80 اورو 50% ولا لا تقام ب 86 اورو فوالا الحبيبه ديالي تطفات لي الكاميرا المهم كنت كنقول لكم 86 اورو لهاد التريكو جاتني غاليه بزاف وقلت غادي نردو مي خاصني التيكي خايفه انني ما لقاش التيكي وجاني رجولي بزاف لو كان غيصلحنا نصيفطو لخويا ولا باسكو اصلا تاع البنات يعني ما يمكنش جاني رجولي وماشي ستيل ديالي ما عرفتش شنو وقع المراد مي كو كان كسوه كون حماقيت عليه مي تريكو لا تريكو انا جو سي با ترو تريكو في الشتوى ما كنستحملش اللبس بزاف والمونطو غيخنقني الو كيعجبني شي حاجه غير تكون خفيفه وندير فوقها المونطو المهم شكرا انكم تبارطاجيو معايا هذه الفرحه وكنتمنى انكم تفهموا الفرحه ديالي ما عرفتش كاين شي بنات اللي غادي يشوفوني اول مره يسحب لهم الفرحة عليهم ولا انا بحالي بحالكم حتى انا ما عمرني شفت هادشي عمرني شديت هادشي الو يعني مادام تهداني هادشي ما شريتوش انا وفرحانه بزاف ونهار اللي غادي نبغي نشري انا غادي نديكم برجلي على رجلكم ونبارطاجي معكم كل شيء ونبارطاجي معكم شنو بغيت نشري ايتو مالوغوزمون قلت له المراد حرام عليك لو كان ديتيني باسكو سيتي مون غيف انني ندخل لواحد البلاصه بحال هكاك ونشري منهم ونشوف كيفاش كيتعاملوا كيفاش كتشري كيفاش كتختاري ما عرفتش مي كان باغي يدير لي سوربريز الوغ سيتي بيان مي فوالا الحمد لله وان شاء الله يا ربي الا قدرت ناخذ حتى انا راسي شي حاجه نشي نهار نجازي راسي بشي حاجه بحال هكا
كونوا اكيدين غادي نديكم معايا خطوه بخطوه وغادي تشوفوا كل شيء من ا لزد. هادشي اللي كاين حبيبات ديالي، نتمنى تكونوا شاركتوا معايا الفرحه ديالي، وبلا ما تاخدوها مني قله اداب ولا انني وريتكم هادشي، والله العظيم ما فنيتي شي حاجه، بغيت غنبارطاجي معاكم الفرحه ديالي وصافي. حيت حتى انا وحده منكم، حتى انا ما عمرني كنت شديت هادي، يعني حتى انت من هنا لغدا يمكن تشدي هادشي وغادي تفكري ديك الساعه الفرحه ديالي وتكوني في نفس الفرحه. المهم علينا حبيباتي، نقول لكم نشوفكم صراحه ماشي غدا، نشوفكم في اللايف ولكن في اليوتيوب، نوري لكم دي زاكسيسوار اللي عندي ونلبسوا شويه اونصوم. صافي لونطو ما درت لكمش اللايف ونتعاودوا، ونشوفكم في لوسيت على ود لي بيجو اللي كاينين، كاين بزاف لي بيجو، بقاو ديروا فوار بلس فوار بلس ولا شوفوا بار لي كاتيجوري باش تشوفوا داكشي اللي بغيتوا، حيت بزاف البنات سولوني على حاجات اللي كاينين ديجا كيقولوا فوقاش تجيبيهم. الو غير قلبي راه السيت راه كبير فيه بزاف لي زارتيكل. بيزو لكم، باي باي، تهلاو لي فراسكم. حنان شاني.com راه في صندوق الوصف. بيزو.